ماري ڇڏيندو، مون کي بچائي. هلو هلو. تون ڊڄ. هو مون کي ماري ڇڏيندو، مون کي بچائي. ڪونه ماريندو، ڪونه ماريندو، ڪونه ماريندو. راجا. جي امان. اسين تنهنجو ماڻڪ سان مڱڻو پيا ڪرايون. تون هن ماڻڪ جي رشتي ۾ خوش ته آهين نه؟ ها امان، ماڻڪ سٺو ڇوڪرو آهي. بس مون کي اها ئي ڳالهه کپندي هئي. ماڻڪ سٺو ڇوڪرو آهي. انهي لاء ته ادا خميسي سان مون سڱ جي ها ڪئي آهي. امان، ڪاڪي راڻي ۽ ڪاڪو خميسو به سٺا آهن ٻئي. سڀ سٺا آهن. الله ڪيندو تون هن گهر ۾ وڃي سکي ٿيندينء. امان راجا، تون اڄ سڀ ڪپڙا لٽا ڌوئي ڪم پنهنجو صاف ڪري ڇڏ گهر. سڀاڻي هوي تنهنجي مٺائي ورهائڻ پيا اچن. ها امان. ها ڌي. راجا جا پيء، توکي سڄي ڳوٺ ۾ وڃي ڳوليو اٿم، هتي اچي ويٺو آهين. هائو، مون کي سمنڊ ڇڪ ڪئي ته مان هليو آيس هتي. پر تنهنجي طبيعت ٺيڪ ڪونهي. جي تون پاڻي ۾ گهڙندي ته وري بيمار ٿي پوندي. بيمار ٿيس ته گهوريس، پر مان پاڻي کان سوا جي نه ٿو سگهان. اسان ته پاڻي جا پورا آهيون. اسان جو مرڻ ۽ جيئڻ هن پاڻي سان آهي. پاڻي ٻوڙي، پاڻي لوڙهي، پر اسان جو دم هن پاڻي سين نڪرندو. تون هاڻي ضد نه ڪر. ٻاهر اچ، گهر هلون. مان جڏهن به شڪار تي ويندو آهيان، تون مٿان اچي ڪڙڪندي آهين ۽ پوء خالي رڇ ڪڍيو هليا وڃون. مون کي تنهنجو ڀؤ ٿو ٿئي. تون ئي اسان ماء ڌيئن جو اڪيلو سهارو آهين. جي صفا منجهو جلي ويهي رهين نه ته اسان لاء ڏکيو ٿي پوندو. توکي ته خبر آهي نه، ڪهڙو مان هن سمنڊ مان ڪرڙا ۽ مڇيون ماري اڏيء تي وڃي کپائيندس. مڙئي عادت پوري ڪرڻ جي لاء هتي هليو ايندو آهيان. ٻيلي تنهنجي آهي مرضي، مان ته وڃان ٿي گهر. چڱو، تون گهر هل ته پوء مان اچان ٿو. جهٽ اچڻ جي ڪجان. پهرين چاڪ ناهي، وري هوا لڳندي سمنڊ جي. دير نه ڪجئين اچي وڃجئين جلدي. هاڻي ڊراما سيريل پاڻي ۽ پريت جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.